رانا نخدموا ان شاء الله نبريباريو باش غدوه نكونوا 100%. نعرفوا المنتخب تاع بوركينا فاسو، نعرفوا لي جوار نتاعهم. دونك جو بونس كو ما راحش المباراة ما راحش تكون سهلة، يكون نيفو انكور عالي على مباراة السودان، ولازم نكونوا واجدين، لازم نطلعوا في لي نيفو تاعنا كسوا تكنيكمون ولا تاكتيكمون. اي اون كومونسون باغ مو. رامي منتخب بوركينا فاسو معروف انه يلعب دائما بكتله صلبه ومتماسكه. كلاعبين كيفاش يعني العمل على فك هذه الكتله، خصهم يعرفوا باللي المنتخب الوطني دخل المنافسه بقوه وراح تلعبوا من البدايه الهجوم والضغط العالي، يعني راكم محضرين روحكم لهذا السيناريو؟ نون كيما قلت لك، نعرفوا منتخب بوركينا فاسو ماشي اول مره راح يلعبوا كونترهم. دونك لو كوتش على بالو، انا اناليزي لو بروميير ماتش تاعهم ومام لي زونسيان ماتش تاعهم. دونك على بالنا ابوبري كيفاش يلعبوا. عندنا un bon groupe, des bons joueurs qui peuvent rapporter toujours un plus. Donc voilà, on va travailler. Inch'Allah, نكونوا près demain. رامي قلنا على حضور النجم زين الدين زيدان لحضور مباراه الجزائر. Ça fait plaisir, ça fait plaisir. Je pense qu'il est venu voir Lucas ou l'équipe nationale. Donc c'est un plaisir pour nous qu'il soit là. رامي par rapport au club qui رامي الجمهور اللي جا المباراه من كل انحاء العالم. Ouais. امو ليهم نشكرهم. لا لي سيبورتر تاعنا نعرفوهم، جو بونس الناس كامل تعرفهم باللي ساندونا وين كنا. دونك نطلبوا منهم يكونوا ثاني ورانا غدوه ان شاء الله، وتكون نتيجه ايجابيه ان شاء الله. Alhamdoulilah, on a gagné 3-0. Il y a beaucoup de choses positives à retenir de ce match. Donc on a bien observé le Burkina et Inch'Allah, on va tout faire pour remporter le deuxième match. Justement, qu'est-ce que vous avez vu? J'imagine que vous avez dû voir des vidéos. Qu'est-ce que vous avez vu sur cette équipe du Burkina qui doit être un peu inquiétante? Ouais, c'est une équipe très compacte, qui ont des joueurs de foot quand même, comme Bertrand Traoré. Donc ouais, on va essayer de prendre le match à notre compte et Inch'Allah remporter le match. Sur un plan personnel, comment est-ce que tu as vécu ce premier match quand tu es rentré en jeu? Déjà, je rentre et on gagne le match. Donc ouais, il fallait juste garder ce rythme quoi, et finir le match positivement, sans prendre de but. Donc alhamdoulilah, c'est ce qu'on a fait et on est très content. Déjà, comme ça, soutien et on va tout faire pour vous rendre fiers, Inch'Allah. Vous êtes une nouvelle génération qui arrive dans cette sélection, qui en fait partie, il y a beaucoup de jeunes. Donc on a vu, il y a de Mahrez, des anciens qui ont marqué doublé. Il y a aussi des jeunes qui sont rentrés, il y a pas qui ont marqué. Comment est-ce que tu sens cette mixture entre les deux, avec l'arrivée de Mahrez? On voit qu'il y a un vent nouveau qui se profile. Non, on est très content parce que Riyad il a l'expérience, c'est quelqu'un qui joue à mon poste, donc il m'aide beaucoup, il me parle beaucoup, donc ouais, c'est un bon mélange, donc on est très content. Merci à vous. Bon, كما تعرف ما كاش مقابلة سهلة في كأس أفريقيا. كل المنتخبات قوية، حنا نوجدوا لها كما يلزم ونحققوا الأهم إن شاء الله. اختبار صعب من منتخب بوركينا فاسو، نعرفوا بلي فاز المباراة الأولى راح يكون متحفز، أيضا حنا راح نكونوا متحفزين. كيف تشوف الخصم هذا؟ بيان سور، أنا قلت لك ما كاش منتخب ضعيف في هذه كأس إفريقيا. إن شاء الله قلت لك حنا نخموا في الفارق تاعنا ونحققوا نتيجة إيجابية. بيان سور، كما قاعد اللقاءات نوجدوا كما يلزم باش ما نكونوش بين وبين. ان شاء الله نكون في القمه ان شاء الله. بعض الخطوات الدفاعيه في المقابله الطريقه، كيفاش عملتوا عليها باش تصحوها في التدريب؟ الحمد لله، احنا اللقاء اللي فات حققنا الاهم وهي 3 نقاط. حاجات اخرى ما قدرتش تجاوب. بالعيد انا نشوفوا عندنا مجموعه تمزج بين خبره ولاعبين شباب، نشوف انه نقدروا نروحوا بعيد في هذه ان شاء الله. ان شاء الله ربي يوفقنا ان شاء الله. بالنسبه للزياره تاع زين الدين زيدان، حفزتكم؟ اش غنجاوب؟ ميساج بور لي سيبورتر، رساله للجمهور الجزائري اللي حاضر بقوه في هذه المنافسه ويدعمكم دائما. يعطيهم الصحه، نشكرهم وين وقفوا معنا سواء في البلاد سواء خارج البلاد. يعطيهم الصحه، ان شاء الله نفرحوهم نكونوا غدا مسؤولين ان شاء الله.
زندان كنت غايب على الفريق الوطني منذ فترة، ولما كنت في أحسن وقت على كأس إفريقيا وإن شاء الله كأس العالم، كيفاش تعيش هاد الأوقات؟ بيان سور الحمد لله ربي وفقني وراني في المنتخب الأول، عاودت وليت الحمد لله بفضل ربي سبحانه. إن شاء الله ربي يوفقنا كاع سواء أنا سواء صحابي، المهم أهم اللي يلعب ويمد الفلوس إن شاء الله. شكرا، ميرسي بوكو.